بسم الله الرحمٰن الرحيم انگريزي ۾ جيڪي اي بي سي آهي اي کان وٺي زيڊ تائين ته ان هر هڪ لفظ جو ورڊ جي معنيٰ ٿئي ٿي زبردست جيڪي اسان جي فائدي ۾ آهي ته ان جي باري ۾ اڄ وضاحت ڪندو هلان ته اي سان، بي سان، سي سان، ڊي سان يا زيڊ سان ڪهڙي ڪهڙا لفظ استعمال ٿين ٿا. سو ذهن نشين ڪيو. اي جو مطلب آهي الله کان ڊڄو. بي جو مطلب آهي بسم الله شروع ڪيو. سي جو مطلب آهي چوري نه ڪيو. ڊي جو مطلب آهي دين سکو. اي جو مطلب آهي علم حاصل ڪريو. ايف جو مطلب آهي فرض ادا ڪريو. جي جو مطلب آهي غصو نه ڪيو. ايف جي کان بعد ۾ ايڇ جو مطلب آهي حج ادا ڪيو. آئي جو مطلب آهي عبادت ڪريو. جي جو مطلب آهي جماعت سان نماز پڙهو. ڪي جو مطلب آهي ڪلمو شريف پڙهو. ايل جو مطلب آهي لا اله الا الله پڙهو. ايم جو مطلب آهي محمد رسول الله صلي الله عليه وسلم. پڙهو. محمد رسول الله صلي الله عليه وسلم جو نالو ادب سان وٺو ۽ اهو پڙهو. اين جو مطلب آهي نااميد نه ٿيو. او جو مطلب آهي عمر جو لحاظ ڪيو. پي جو مطلب آهي پردو ڪيو. ڪيو جو مطلب آهي قرآن پڙهو. آر جو مطلب آهي روزا رکو. ايس جو مطلب آهي شڪريو ادا ڪريو. ٽي جو مطلب آهي توبه ڪيو، يو جو مطلب آهي اميد رکو، وائي جو مطلب آهي وضو ۾ رهو ۽ زيڊ جو مطلب يو وي ها وي جو مطلب آهي وضو ڪيو ۽ ڊبليو جو مطلب آهي وقت جو قدر ڪيو، ايڪس جو مطلب آهي ايڪسٽرا نفل پڙهو، وائي جو مطلب آهي يقين الله تي رکو، be bold yourself and trust in Allah. يعني پنهنجو پاڻ تي ڀروسو رکو ۽ الله تي يقين رکو. زيڊ جو مطلب آهي ذڪر الله جو ڪيو. ته اي کان وٺي زيڊ تائين جيڪي به ڳالهيون مون وضاحت ڪيون جيڪي اسان جي تمام بيحد فائدي ۾ آهن ۽ اسان کي الله تي يقين رکڻ کپي پنهنجو پاڻ تي ڀروسو رکڻ کپي پاڻ کي نا اميد نه رکي be bold yourself and trust in Allah الله تي ڀروسو جن رکيو الله تي جن يقين رکيو اهي ماڻهو ڪامياب ٿي ويندا آهن ناڪامياب ڪڏهن نه ٿيندا آهن ته الله تي يقين رکو الله تي ڀروسو ڪريو قرآن مجيد کي فالو ڪيو جيڪو ماڻهو قرآن مجيد کي زياده فالو ڪندو اهو ڪامياب ويندو اهو ڪڏهن ڀٽڪندو نه الله سائين سڀني مسلمانن کي قرآن مجيد پڙهڻ سمجهڻ انهي جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي وما علينا الا البلاغ المبين.